السلام علیکم، ما استم راضیه. ما شمو ره د چینل خو خوش آمدید موگم. هر کس که نیو استه، ما اونا ره ویلکم مونم. امید نم خوش باشین، جور باشین. امروزنه ټاپک از ما درباره اسکول انټرویو استه. ما تازه اینی 1.5 ماه شده که سویدن آمدم. بس زبان ازنا سویدش استه. ما باید که زبان ازنا ره بخوانم. بس بخش ازو ما رفتم د اسکول نام خو اندراج کدم. از اونا مره یک دانه فارم دادک. بس فارم ازنا د سویدش بودک، ما نمفامیدم. هسبند ما او ره فیل کدک. منی ازو فارم لکھای بودک که نام، د کجا میشین، ادرس، بس فون نمبر بود، ایمیل بودک، که ما چند سال خواندم. امی سوالا بود د منی ازو فارم. بس ازو بعد مو فارم ره فیل کده دادی. بس اونا گفتک مو شمو ره بری شم ایمیل مونی، بری انټرویو کوی مونی شمو ره. بس تقریبا 2 هفته بعد چی اونا مره ایمیل کدک اور 9:30 بجه اونا مره خواستد بری انټرویو. بس اینجی رول شی امی استه که باید د فکس ټایمینگ بوری. بس ما رفتم د انټرویو اور اونا از ما چند سوالات کدک. سوالای شی امی استه که نام شم چیز استه اور چقدر دیر شده که شمو اینجا آمدین، بس از کجا آمدین، چند زبان یاد درین اور چی چی خواندین د پاکستان. بس ما تا BA کدم. بس ما دیپلومای خو هم آوردم تمام شی ره. بس اونا سبجیکټ های ره پرسان کدک که کدام کدام سبجیکټ گرفته دیم. بس اور اونا اوکی کدک، گفته سر منډه شمو باین اسکول جوین کین، زبان شی بخوانین. ازو بعد بس مو توخ مونی نه. بس اونا مره گفته که دیپلومای خو آوردین؟ بس ما گفتم آن. بس گفته خو د CV آفیس اونا مره رهی کده که د اونجی بورین، ایره جمع کین تاکه اونا بری از مو ترانسلیټ د سویدش کنه. بس مو ایر توخ کنی که شمو چی چی خواندین اور ای دیپلوما ریل استه یا نه. امید نم ویډیو از ما خوش آمده باشه. لایک کین، کامنت کین اند شیر کین اور اگر اگو سوال درین مره کامنت کین، ما آنسر شی میدم. خداحافظ.